أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقام الحبيب رحمة للعالمين. محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين. عطوف سيد الثقلين راج ورحب الكف للمسترفدين. نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی یا رحمت للعالمین۔ بس دعا تئی روچ کاری، تئی اشارہ ماہ کپکاں، عشق تئی دل بند میگا، زند روزر دارا شپکاں۔ بس دعا تئی روچ کاری، تئی اشارہ ماہ کپکاں، عشق تئی دل بند میگا، زند روزر دارا شپکاں۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء، منکر ختم نبوت تارا مولا ژند و کپ کن۔ و عشق تئی دل بند میگا، زند روزر دارا شپ کن۔ پڑھتو درود مصطفیٰ، صلی علی محمدی، عقدہ کشا ہے دعا، صلی علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے، غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ ہو زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ درس سیرت نبوی ءِ مرچی سیمی حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے و شمئے دیما پیش بوگائیں۔ رب ذوالجلال مئے گوشگا وتی بارگاہ قبول و منظور بکن، آسان و سہولت بکن۔ شمئے گوشدارگا وتی بارگاہ قبول و منظور بکن، آسان و سہولت بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد رب تعالی ما شما درسیناں سنت زندگی نصیب بکن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ ہر مبارکی سنتانی پابند جوڑ بکن۔ و اللہ تبارک و تعالی اے عملا وتی مہربانی ءَ محض قبول و منظور بکن۔ اور ایشی ءَ را مئے شمئے پوریں زندگی ءِ جرمانی معافی ءِ ذریعہ بکن۔ یقیناً بلاہیں عنوانے، کمزوریں عقل و فہمے ایشی سمجھت نہ کن، کمزوریں عقل و فہمے ایشی را گوشت نہ کن۔ بارہا بار بار ما اے عرض کتا کہ بس اے یک کوششے کہ اللہ تبارک و تعالی مرا ما لڑی یک مرواردی بہ بنائینی۔ گوستگیں رندا گوستگیں 29 حصہانی توکا، 28 حصہانی توکا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ 53 سال مبارک بیان بوتا۔ ساری ہم عرض کو واجہ عمر مبارک ٹوٹل چچو سال ہیں؟ 63۔ 63 توکا چنچو، 53 در کنے چنچو بچی؟ 63 توکا 53 در بکنے، 10 بچی۔ لہذا 53 سال زندگی ما شما مختصر 28 بیاناتانی توکا پیش کتا۔ مزید ای عنوان جاری و ساری ایں، چکا اللہ توفیق بدن۔ گوستگیں رندا ہجرت تذکرہ ما کتگا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وقت اتکن و ادا سریں کہ واجہ مکہ یلہ دا مدینہ شریف رو۔ خلاصہ ہمیش۔ و ادا باقی 10 سال ای مدینہ شریف توکا واجہ گوزاں پدا آخری۔ ابتداہا اللہ تبارک و تعالی وھدے کہ ہجرت حکم دا، صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین یک یکا آہستہ آہستہ روان بوتاں۔ گپڑی صحابہ مدینہ شریف در اتک، صحابہ دراہان بوتاں۔ گوستگیں رندا یک دو واقعہ بھی ما گوشتگا کہ چیزے صحابیانی چنچو مشکلاتانی گوما ہجرت کو۔ بہرحال مسلمان ہجرت کنانا دراہانا مکہ شریفہ یلہ دیگا ہاں، لوگ خالی بوانا۔ لوگ خالی بوان، خالی بوان، مکہ شریف خالی۔ مکہ شریف توکا بچتگیں مردم حضرت علی کرم اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ کرم اللہ وجہہ۔ بچتگیں مردم حضرت صدیق اکبر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ مکہ شریف توکا بچتگیں مردم حضرت محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم۔ تمام مردم یک یکا مکہ شریف یلہ دیان روانن مدینہ شریف نیمگا۔ اے واسطہ مولا کریمہ مسلمانان اجازت داتا ہجرت۔ بچتگیں مردم ای سہیں واجہانی گوما دگہ چیزے انچیں غریب و مسکینیں مسلمان کہ آنا دگہ ہچ راہ نی، سفر گنجائش نی، توشا گون نی۔ ہما خالی دستیں مسکینی مردم، ہما مسکینی مسلمانانی گوما حضرت علی و ابو بکر صدیق و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما۔ ایشی چی علاوہ دگہ باقی تمامی مردم یک یک دراہان روان، بچتگیں ہمی مردم بچتگاں۔ کافر سوچن نو۔ شن بیائے کہ حالات خراب ہیں، ای چو یا یک دراہان روان ہیں۔ باندا رو چو بی کہ ای سجا برو اودا، اودا بلائیں پارٹی پہ بنائینا، وترا بکنا مضبوط، وتی پدا واجہ بلوٹائینا اودا، و پدا مئے سر بیا حملہ بکنا، مارا یک بکشاں۔ حالات خراب ہیں، ایشی انتظام کنگی چو کہ مردم روگاں گڑا۔ شگو بئی مشورہ کنگی، چی کنگی نو؟ مشورہ ایر بو، دار الندوہ مشورہ بو۔ پارلیمنٹ، یعنی مشورہ خصوصی جاگہ بوتا، دار الندوہ۔ دار الندوہ مشورہ ایر بو کہ بیائے مشورہ کنن، حالات سازگار نیاں، سنگینی حالاتن۔ کہ محمد رسول اللہ بابرکتیں جماعت گوما چی کنگ بی بی، سازش کنگ واسطہ مجلس و دیوانی تواری جا۔ جار جنگ بو کہ ہر قبیلہ یک سرداریں، ہما سردار و سمجھدار و بیداریں مردم کہ آئی عمر تقریباً 40 سال بی بی، 40 سالا کستر مبی۔ یہ واسطہ تجربہ واسطہ عمر درکاریں۔ گونڈوے کہ کئے شریں زانتکار تجربہ نہ بی۔ تو اے مردم کہ مزن عمرے گا، ایشن تجربہ بی۔ چاہے دروگی ببندن، تجربہ گوما بندن تے۔ دروگی چاہے ببندن، تجربہ گوما بندن۔ شی جاگہ یا گونڈو یا گو کہ منی پت دور پیداک بوتا، چہ سفر ما زانتا منی پت پیداکی واسطہ آکروٹے بو بوتا۔ آکروٹ بو کن۔ دگہ دروگی بستی نا، دگہ چیزی نام گیت۔ تو بہرحال تجربہ لوٹی نا، تو پیرینانی دروگ بھی تجربہ والا بانگا۔ تو بہرحال ترتیب بنے، مشورہ بو، قبیلہ ہر سردار و مستری بے۔ و چریشانی توکا مستر و مردم انچینی بی بی کہ 40 سالہ عمر بی بی۔ 40 سال ء عمر بی بی، 40 سال ء کستر مہ بی۔ درستی مردم مزنیں عمر جمع بوتاں۔ سیوے ابو جہل، ابو جہل عمر کسان، 40 سال پورا نیا۔ لیکن ایشر اجازت دے بو، ایشر خصوصی طور اجازت دے بو، سکے تیزیں مردمی۔ ایشر مشورہ دوں۔ ایشی اجازت بھی دیے، باقی ہم مردم کہ 40 سالی پورا بی بی، ایش ساری نا۔ ہمک مردم اجازت نہیں۔ شری شری قبیلہ مردم درست جمع بوتاں۔ چاری یک مشورہ ٹیمبی و یک شخصی اتکا، پیرینی اتکا گوں لٹا وتی۔ اچھا، ناکو تو ادا کیا لوٹے؟ گوشی مانا معلوم بوتا کہ ادا مشورہ بوگائیں، ادا شریں وڑی نعوذ باللہ مشورہ بوگائیں۔ من لوٹیں کہ اے مشورہ شامل بی بی۔ من لوٹیں مشورہ شامل بی بی۔ بلکہ میں شمارا شریں بہترین رائے بھی بدیں، سوجی بھی بدیں۔ اچھا تو مڑے شیخ تو کے؟ چونی مردی ہے؟ ما اہل نجد قبیلہ سرداری ہوں۔ چہ بدبختیں شیطان ہیں۔ تو پیرینی صورت خدگی اتکا۔ پیری ناکوئی صورت۔ چمیش شیطان ہر وہد وتا مردمی صورتی کتا، زیادہ تر وترا پیرینی کتگی۔ چہ ساری بھی، ظاہر بھی کہ پیرین اگاں لوچ بھی بھی نا، ایشی چہ خطرناک تر دنیا نہ بیتو۔ ناراض مہ بے۔ بہرحال ایشیں کہ شیطان کے وترا پیرینی کن، پیرین راضی مانی نا۔ بہرحال برکتاں پیرین ہما جگہ وتی جگہ، شر و گندگ اجی اچی تو کا است۔ بہرحال پیرینی کوئی شیطان ہوتا۔ شیطان وتارا پیرینی کو۔ مجلس و دیوان تو قصہ زو۔ میٹنگ بو، مشورہ شروع بو۔ چی کنگ بی بی؟ محمد اصحاب دراہانا یک یک روانا و درست شتا، مکہ خالی بو۔ بری بچا پلانی لوگا قبلی لگے، بری بچا پلانی لوگا قبلی لگے، بری بچا پلانی لوگا قبلی لگے۔ مکہ تو برا غیر آباد بو گئی، خالی بو گئی۔ ای کہ چو درستیا یک دراہانا روانا گا، ای برواں و ادا وتی پارٹی بلائیں ببنائینا۔ ایشانی پارٹی و جماعت مضبوط بی بی، وتی واجہ پدا مودا بلوٹائینا، پدا میسر حملہ بکنا، مارا بیرا بگرا، مارا بیجنا۔ حالا سازگار نہ باں گڑا۔ ایشی انتظام کنگی۔ ایشی انتظام کنگی۔ چی کنگ بی بی؟ دارالندوہ پارلیمنٹی مشورہ۔ چی کنگ بی بی؟ بہرحال، مشورہ شروع بو، رائے دیوکائی بو۔ یک شخص یا مشورہ دا، منی مشورہ ہمیشیں کہ ایشی را جیل بکنے، تاکہ دم مرو دا۔ ایشی جیل بکنے، تاکہ درت مکن۔ ایشی را ما ادا جیل کناں، بند کناں، بس کار وٹ ہی۔ یا کہ اودا شوت نہ کن، گڑا آہاں چوشیں کاسیں قوتی نہ بی۔ ای کہ برو اودا گڑا کار خراب باں۔ گڑا شیطان پیرینی نا، ہم پیرین۔ پیرین جواب دا شیطان۔ اے رائے بالکل غلط ہیں۔ تو زنا نہ زانی ایشی صحابان ایشی چو قربان ایشی سرا۔ ایشی تو ادا جیل کنے، وتی جانا دیاں، ایشی را چھڑائنا، یلہ دیائنا، پد زورنتی روان۔ چیچو روچ ایشی جیل کنے، چیچو روچ ایشی پانک بے۔ لہذا اے رائے غلط ہیں۔ قید بی بی ایشی دکنا برنتی کجام صورتی۔ اچھا، ایشی چی بعد دیگہ کہ رائے پیش کو وتی۔ آیا رائے پیش کو کہ ایشی را جلاوطن کنگ بی بی۔ ادا در کن پہ دیم دگہ جاگہ برے، جان چھٹی بلے میں۔ پدا ہمیں شیطان پیرین صورت جو اتکا نشتہ مجلسا گوشی، ای بھی ٹھیکی مشورہ ہی نہیں۔ اگاں شما گند ایشی شیرین کلامی شریع سرپد ہے، ہر کسی گپاں گوش داری، ڈائریکٹ سرا عاشق بی، جانا وتی قربان کن۔ لہذا اگاں شما گندے ایشی را جلاوطن بکنے، دگہ ملک در پدر بکنے، اودے وتی شیرین کلامی ذریعہ اودے مردم وتی عاشق بنائینی، دگہ مصیبتی بی۔ پدا دگہ اودا ای پارٹی جمع بی۔ واقعی گپ راستاں۔ یا کشی گپ گوش داشتگاں، کشی قرآن گوش داری مسلمان بی۔ ای کہ برو اودا چو بوانی بس جنا مسلمان کن۔ شو واقعی مشورہ ٹھیک نہیں۔ ابو جہل دی مشورہ دا۔ ابو جہل مشورہ دا کہ ایشی علاج اشیں، چونکہ اعلیٰ و بالائیں خاندان انسانے، ایشی جنگ آسانی کارے نہیں۔ ایشی حقا بجن، یہ بیر گرگ بی۔ ایشی عبد مناف اہل چو یلہ نداں۔ لہذا ایشی واسطہ ای وڑ کنگ بی بی۔ ہر قبیلہ یک شخصے یک زہمی بزوری۔ درست یک پارگی ایشی سر حملہ بکنن، بجننتے۔ یکی مجنتے، درستی بجنن۔ اچھا، ایشی فائدہ چی بی؟ اصل مسئلہ درست ساری گپی مردم بسمجھی نو، اے راز، اے مشورہ نو مردم سمجھی کہ تو چی راز ما۔ اصل مسئلہ ایشی، یک شخصی اسلام و دین قانون و ضابطہ ہمیشیں کہ یک شخصی یک کرا عمداً قصداً بجان، ایر قصاص گرگ بی۔ ایر قصاص گرگ بی، قصاص مطلب چی؟ کہ یک شخصی اگر ناحق یک مردمی جا، نو ایشی دو صورت ہیں۔ یا تو شی خون بہا ہا بدن، یا تو شی بیر گرگ بی بی۔ اگر مقتول مردمی بیر گرگ لوٹاں، گڑا یہ جندہ کشاں، ایر جانا۔ اگر نہ، یا تو ایشی گڑا ایشی دیتا بدیاں۔ دیت چی؟ چونکہ 100 ہوشتر، 100 ہوشتر بدے جانے بدل۔ 100 ہوشتر۔ اچھا۔ وی 100 ہوشتر راز ما غالباً درس دومی سیمی حصہ توکا بیان بھی کتگا کہ ایشی راز چی بی، 100 ہوشتر یک جانے بدلیں۔ گوستگیں زمانہ ہاں اسلام اچ ساری 10 ہوشتر بوتگاں اور رندا 100 بوتاں۔ یہ 100 راز چی، یہ ما ساری گوشتہ بھی۔ بہرحال من زاناں شما بے حال ہے، چون ہے؟ شما بے حال ہے، وہ کمپنی ذمہ دار نہیں بابا۔ بہرحال من گوشتہ یہ بری۔ بہرحال، ای طریقہ ہم مشورہ بو کہ واقعی سجا یک یک قبیلہ مردم یک زہمی بزوری، زہمی زورگا چی بعد درست یک پارگی ایشی سر حملہ بکن۔ ایشی اب سجا کہ حملہ کنا، ایشی فائدہ چی بی؟ فائدہ نو گوش در۔ ابو جہل سوچا بچا۔ بھئی اصل ایشی کہ قصاص گرگ بی نا، ای کیا مردم چونے جنا؟ یک خاندان مردم، ایچو قبیلہ سجے مردم چونے جت کنا؟ ایچو مردم چون جت کنا؟ بیر گت نہ کنا۔ بیر گرگ کہ مشکل بی، مجبور بان کہ چلو ٹھیک ہے، دیت بھی دیے۔ 100 اشتر بھی دیے، مردمی جتا۔ اگاں ای گپا بجنہ کہ 100 اشتر بھی دے، 100 اشتر دیگ بھی آسانی۔ ما اینچو مردم آرے کہ دو دو اشتر بیاری پورا بان۔ یہ بلائیں سہولتی ہے۔ چمیشا گوشتی کہ بھئی 100 ہشت، اگاں دیت بلوٹاں بھی مئے واسطہ سہولتیں، بیر و نہ گراں، دیت لوٹاں، دیت کہ لوٹاں 100 اشتر دیگ مئے واسطہ آسان بھی، مئے پارٹی بعد باز قبیلے مردم واسطہ سہولت بھی۔ یا مردم بجت یک مردم 100 اشتر دیگ بے مشکل لگی۔ اور آئی طریقہ بیائی بیر گرگ بھی آسان لگی۔ تو بھی واسطہ آئی مشورہ، ابو جہل ای مشورہ دا۔ ابو جہل کہ ای مشورہ دا، ای مشورہ گوما گوں شیطان گو پیری نشتگاں، رائے ہمیشیں گوشی، گپ ہمیشیں۔ ای مردا جتا نا، گپ ہمیشیں۔ اگاں عمل بی پارلیمنٹ توکا، مجلس توکا، مرچی ہمی گپ سر بی بی، زبردست گپ جتا۔ مردم بی گو بس ٹھیک ہیں، واقعی رائے مضبوطی نہیں، گڑا ہمیں وڑ بی بی۔ فیصلہ بو ہمی رائے سرا۔ اچھا، گڑا ای کار کدی کنگ بی بی؟ نہ، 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 مرچی، مرچی بس کارا بکنے۔ مرچی بس کار کنگی۔ انتظار گڑی ختم۔ بس ہچ ودار مکنے، مرچی بس کارا بکنے، چھٹنے نے سرا۔ وہدے کہ فیصلہ بی دار الندوہ کہ محمد رسول اللہ رات، انچو مخلوق یا جاگہ بی بی قبیلہ زہماں وتی بزوری محمد رسول اللہ نعوذ باللہ شہید بکن۔ اگاں آنی مگا محمد رسول اللہ شہادت و قتل مشورہ بوگائیں، عرش بری نام رب ذوالجلال سرپدن۔ رب پاکا قرآن مجید فرقان حمید آیات نازل فرمائیں تن جبریل امین چہ عرش برینا صادق امین کرا دات۔ جبریل امینا قرآن آیتارا زرتات۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا صادق امین کرا سرزمین آتک و حال دا بیا کہ تئی جنگ کشگ پروگرام بوگائیں۔ لہذا تو ربا گوشتا ترا مرچگیں شپا وتی لوگا مبو، مرچگیں شپا وتی بسترائے سرا مبو کہ تئی مردمان جنگے پروگرام بنائیتا۔ مرچگیں شپا ترا وتی لوگا گوازینگی نہیں، واسطہ کہ تمامی قبیلہ مردم وتی ننگائیں زہمانی گوما تئی لوگا گھیرا کنا اوشتن۔ رب ذوالجلال قرآن مجید نازل فرمائیت، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا، ہما وہدا کہ کافر تئی خلافا سازش کنگا اتن، مکر و فریب کنگا اتن، لِیُثْبِتُوکَ، کہ ترا یا تو جیل بکنن، ترا قید بکنن، اے کافرانی مشورہ۔ او یقتلوک، یا ترا قتل بکنن، بکشن۔ او یخرجوک، یا تو ترا چہ مکہ در بکنن، در پہ در بکنن، پردیسی بکنن۔ لیکن ربا فرمائیت، ویمکرون ویمکر اللہ۔ اے گپانی ذہنا نیا کہ اگاں ما یک سازشے کنگا ہاں، گڑا رب پاک ماں عرش برینا ما محمد رسول اللہ واسطہ ہم یک تدبیری سوچگا انت۔ سرزمین سرا محمد رسول اللہ جنگ پروگرام بوگائیں، گڑا عرش برینا محمد رسول اللہ حفاظت ہم پروگرام بنگائیں۔ رب پاک فرمائیت، اے رنگی مشورہ کنگا، یا تو جیل کنگی، یا تو قتل کنگی، یا تو در پہ در کنگی، لیکن یک تدبیری اے کنگا اتن، یک تدبیری آ کنگا اتن، یک مکری اے کنگا اتن، یک تدبیری مولا کریم عرش برینا، یک تدبیری ما عرش برینا بوگائیں، یک لچی و سازشی ما سرزمینا بوگائیں۔ ہر وہدا کہ خالق تدبیر مقابلہ مخلوق تدبیر بیتیں، کٹیتے خالق تدبیر۔ ہر زمانہ وہدی کہ دو مکر کہ اتکا، دو تدبیر کہ اتکا، یک تدبیری مولا کریم، یک تدبیری مخلوقات، کٹتا، جیت بوتا، فتح بوتا، ہما تدبیرے کہ مولا کریم بوتا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام خلافا یک تدبیری نمرود، یک تدبیری مولا کریم، جیت بو تدبیر مولا کریم۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام خلافا یک تدبیری ما فرعون، یک تدبیری ما عرش برینا مولا کریم، جیت بو ہما تدبیرے کہ مولا کریم۔ یک تدبیری ما یہودیانی، یک تدبیری ما حضرت عیسیٰ علیہ السلام ما زندگی آزمان برگا مولا کریم۔ یہودیانی تدبیر کہ عیسیٰ قتل بی بی، مولا تدبیر کہ عیسیٰ سلامتی آزمان برو۔ دوئیں تدبیرانی مقابلہ بو، جیت بو، فتح بو، مولا کریم تدبیرے۔ ہر وہدا دو تدبیر بے، یکی خالقے بی بی، یکی مخلوقی بی بی، کٹیتی ہما تدبیر کہ خالقے۔ لہذا مرچی بھی ہمے روچ اتکا، ہمے ساعت اتکا، ہمے آزمائش و امتحان اتکا، یک تدبیری ما ابو جہل گوں وتی دشمنانی گوما محمد رسول اللہ، یک تدبیری ما مولا کریم، یک تدبیری ما ابو جہل کہ مرچی پیغمبر جنگ بی بی، یک تدبیری سرزمین کہ محمد جنگ بی بی، یک تدبیری ما عرش برین کہ محمد سلامت بی بی۔ لہذا مئے خیال ہمیشیں کٹیتی ہما تدبیر کہ مولا کریم گن۔ مولا کریم تدبیری کٹی۔ بہرحال مشورہ تے بو ہمے کار کنگی۔ پیغمبر نعوذ باللہ قتل کنگی جنگی۔ ورنہ ای دبے برو دا وتی پارٹی جمع کا پدا مارا جن۔ اشی واسطہ چی بو؟ پارٹی بنائیں، شپا بھی مرچی تہاری انچو ماشانی برس گیرا کنے۔ پوری جاگہ گیرا کنے۔ لوگا گیرا کنے۔ سبحان اللہ۔ چونکہ پیغمبر علیہ السلام صادق امین۔ اے کافراں واجہ نام بستگاں۔ صادقیں، سچائیں، دروگ نہ بندی، امینیں، امانت داریں، خیانت نہ کن۔ دشمنی باوجود انگا واجہ وتی چیز واجہ کرا رہی کتگاں۔ زانتا ما ایشن دشمن آں، یہ دل و زان ما یہ دشمن آں۔ انگت میں چیزا ضائع نہ کن۔ ہچو یقین بیت۔ امانت بھی ہیراں۔ شپ شپ در بیائیں برویں کس مردم حال بدیں۔ یہ من دراہگ نیلاں۔ مردم حال بدیں، ایشانی امانت ہیراں۔ ایشی نو علاج چی؟ واجہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دیما فرمائے۔ فرمائے تے آئے علی، اگاں تو اے گپا تیارے کہ من محمد رسول اللہ مرچی بسترے سرا بوپسے، اے گپا تیارے کہ مرچی منی چادرا پر بدے بوپسے، پر اے گپا تیارے کہ مردم بیا من محمد جنگا بگنداں ترا، مردم بیا من محمد قتل کنگا بگنداں ترا، مردم بیا من محمد رسول اللہ جنگا بگنداں ترا۔ اے گپا تیارے؟ منی جنگا بیا ترا بگنداں۔ بوت کن ترا بجن بی پدا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، اے منی حبیب، منی علی روح بھی تئی حفاظت واسطہ تیاریں و جان بھی حفاظت واسطہ تیاریں۔ منی روح و جان حاضر، بلی جنا پرواہ نہیں۔ روایت کہ کہ واجہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائے، کس ترا ہچ کت نہ کن، بس مرچی منی چادر پید دے، من بستر سر واپس، کس ترا دست جت نہ کن، کس ترا ہچ کت نہ کن۔ بہرحال حضرت علی رضی اللہ تعالی عنہ تیار بو، شما وسپی۔ ادا ای پروگرام بنے کہ مرچی واجہ جاگہ حضرت علی وسپی۔ لوگا، واجہ لوگا، واجہ جاگہ سر حضرت علی سبزیں چادر پیداں وسپی۔ دومی نیمگا حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام اشتاپ اشتاپا شو سیدھا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ لوگا۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام ساری ہمے لوگا بیگاہ آتکا، صحبہ آتکا۔ من چاریں واجہ نیم روچے ٹیم بھی پیداکیں۔ من چاریں مچی خاصیں حالے ہستیں۔ بہرحال واجہ آتک۔ واجہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گو کہ منا اللہ اجازت داتا ہجرت کنگے کہ مرچی ادا شپا مبو، ادا درا برو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائند کہ الصحبہ یا رسول اللہ، من گڑا تئی گوما گونوں گوں، منا اجازت تئی گوما گون بی بی؟ واجہ فرمائند الصحبہ، بس تو گونے گوں، منی صاحب، منی ساتھی تو ہے، سفر ساتھی ہے۔ اے گپانی گوما حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چم مبارک ارس جاری بو۔ حضرت بی بی عائشہ صدیقہ عفیفہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، من وتی زندگی ء ساریا معلوم من نہ بوتا کہ کندگ و گل و خوشیا مردم ارس درکان۔ من زانتا کہ ساریا مردم غم و پریشانی ارس درکے، لیکن ما اے گپ نہ زانتا پہ گلا ہم ارس درکے۔ وھدے کہ منی ابا جان ء را محمد رسول اللہ گو کہ تو منی سفر ہمراہ ئے، تو منی یار گار ئے، تو منی جان نثار ئے، تو منی وفادار ئے، تو منی تابعدار ئے۔ وھدے کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء وتی ہمراہی اجازت دا، وھدے کہ وتی ہمراہ کنگے اجازت دا، آئی گلا، آئی خوشی حضرت ابوبکر چماں چی بھی ارس دراتک، چماں چی ارس جاری۔ حضرت ابوبکر صدیق گریوگا لگے، من کجا محمد رسول اللہ ساتھی بنا کجا؟ من کجا محمد رسول اللہ ہمراہی و ہمرکابی کجا؟ من کجا و پیغمبر علیہ الصلوۃ والسلام خدمت کجا؟ من لائق بھی نہ ہوں۔ زیادہ ہی خوشیا، زیادہ ہی گلا، چماں چی بھی ارس درات۔ عام گلا مردم چماں چی ارس در نے، عام گما بھی مردم چماں چی ارس در نے۔ یہ پر یاد بکن۔ عام گل بھی چمانی ارس در کت نہ کن۔ عام گم بھی چمانی ارس در کت نہ کن۔ غم بلائی بھی نو مردم چمانا مجبور کن پہ آپے در کنگا۔ ہر خوشی بلائی بھی نو مردم چمانا مجبور کن کہ ارس بگواری۔ چمیشا گوشن سوائے جنی آدم، جنی آدمانی سد لوچیں شن تو کستے کستے گریوگی۔ حالانکہ گریوگ چون مشکلیں کارے، عام حالت گریوگ نہیں مردم۔ جنی آدم گپی بین بھی فوراً گری۔ لیکن ای عمومی گپی کہ عام خوشی ء مردم ارس در نیا ہاں، عام غما بھی مردم ارس در نیا۔ یعنی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بے انتہا خوش بو، سک گل بو۔ ہئی خوشیانی انتہا تک نیستا کہ مچی محمد رسول اللہ ہمراہ۔ چمیشا واجہ ہر وحدا کہ آئی را پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا حضرت ابوبکر صدیق ہر وحدی کہ گپ جت پیش کتا کہ واجہ من بروئی، مردم روگاں ہجرت کنگا، من بروئی۔ واجہ فرمائیت کہ تو کم صبر کن، اللہ خیر کن، تو کم کی صبر کن، تو اشتاپ مکن۔ حضرت ابو صدیق رضی اللہ عنہ فرمانی، ما اے گپا چہ ساری اے محسوس کتا بوتا کہ بلکہ واجہ من اے گپا جنگا ایں، چیزی غریبی مسلمان استاں، آ توشان نی، آ شت نہ کناں، زیادہ راہ گون نی۔ ما اے سمجھتا کہ بلکہ واجہ من ہماہانی واسطہ گوشگاں کہ تو کم کی صبر کن، تو کمو کہ صبر کن، ہماہانی گما یکی بر گوں، بلکہ ترا آہانی واسطہ سہارے بی۔ ما اے سمجھتا بلکہ ہماہانی بی۔ من نزانت کہ منی ہمراہ پوری دنیا ءِ بہترین مخلوقات، پوری دنیا ءِ اشرف الانبیاء، افضل الانبیاء، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم بنی۔ ساری من نزانت۔ بہرحال پروگرام بنی۔ واجہ وھدی کہ گپ جتگا، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دو ہشتر وتی لوگا خصوصی طور داشتگا، ڈنا پہ کائے ورگا بھی رائے نہ داتا۔ آدگہ اشتر ڈنا کاہ ورگا ہاں، اے دوئیں لوگا وت کاہ دیگا ہیں۔ تاکہ پیغمبر علیہ السلام ہر وہدی کہ بے بیا روگیں، گڑا من پریشان مبیں، ڈائریکٹ وتی اشتر منی تیار بباں۔ اشتر ڈنا جنگل چرگا شتا، واجہ بیتی انو در آہگیں، گڑا اشی من پریشان بی کہ واجہ گپے سر عمل نبی۔ اے دوئیں اشتر خصوصی طور واجہ سفر ہے، ایشا خوب چارینگا ہا، وتی لوگا کاہ دیگا ہا، بوچ دیگا۔ چمیشا روایت اکے کہ اے دوئیں اشتر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ 800، 800 درہما زرتگتن بہا، 800 درہما۔ اے دوئیں اشتر زرتگتن۔ ہر اشتری یک 400 درہم، دوئیں اشتر 800 درہما زرت، خصوصی سفر واسطہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سفر تیاری شروع فرمائے۔ عبداللہ نامی شخصی مزدوری زو کہ ترا ما زر دیاں اینچو، تو مارا یک دزراہے بگوش گوں۔ انچیں راہے کہ عمومی راہے نہیں، مردم آ راہ زیادہ نہ رواں، ہمے راہ چی مارا بر، ترا ما اینچو پیسہ دیاں۔ چونکہ معتمدیں شخص یا کافر یا مسلمان نہیں، لیکن بہرحال اے معتمدیں مردم یا پیغمبر علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سرا اعتماد آ، اے واسطہ ایشی اعتمادی زرت و پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشی را مزدوری طورا گوشت گوں کہ تو مئے دیما ببو، مارا اے راہا بر گوں، انچیں راہے بہ بی کہ عام مردم، اے مردم عام راہا مزاں، عام راہا مردمانی گوزگ و ٹریفک اودا مبی، آمد و رفت عام مردمانی مبی اودا، دز راہیا ببر۔ ایشا چی بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ غلامی استا آزاد کتگیں حضرت عامر۔ حضرت عامر ءَ را مقرر کو کہ تئی کار ایشیں کہ تو سجیں روچاں وتی اشتراں چارین، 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 داں کہ بیگاہ و شپ کہ بی، وتی پساں چارین، شپ کہ بی بیا گارے دپا مارا شیر بدے۔ ایشی بھی ڈیوٹی دا، تئی کار ہمیش۔ آ نیمگا سفر تیاری بوگا۔ حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا جلدی جلدی ناشتہ و ورگ تیار کن، جلدی جلدی مشک آپ مان کن کہ مرچی منی ابا جان گوں محمد رسول اللہ مکہ شریف ءَ یلا کنگا روگا انت۔ فرمائنی اشتاپ اشتاپا جلدی جلدی آ بی بی آ سادی زورگی آ، سادے سرا من مشک دپ گک کنگی آ بندگی آ، تا ناشتہ دان بھی بندگی آ۔ اشتاپے وجہ آ، جلدی وجہ آ، بی بی آ چارے من سادی شواز بکئیں دیر لگی، منی ابا جان لیٹ بی، منی محمد رسول اللہ لیٹ بی دیر بند۔ جلدی جلدی اشتاپ اشتاپا وتی جندے کمر بندارا سستی و آئی را دو ٹکر کو، یک ٹکرے سریا سرا آپانا مشکے گارا بستی گوکی کو، یک ٹکرے سرا ناشتہ دانارا بستی گوکی کو، اشتاپ اشتاپا سامان و چیزانا تیار کو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چک حضرت عبداللہ ابن ابی بکر رضی اللہ تعالی عنہ مقرر کنگ بو کہ تو سجیں روچاں مکہ میتگاں دیم و آدیما بچکر، سجیں رازاں گپاں واقف ببو۔ ایشی چی بعد پدا وہدی کہ شپ بی بیا چیروکائی مارا حال بدے کہ بارے مکہ مردم چی کنگان۔ پشتی راہا چی چیروکائی محمد رسول اللہ گوں حضرت ابوبکر صدیق گوما رضی اللہ تعالی عنہ روان روان پیداکاں غار ثور نیمگا۔ آہان آہان دا کہ غار ثورا نشتاں واجہ ہمد جمع۔ شپ بو، تہاری بو، کافرانی پروگرام بنتا، مرچیگیں شپے توکا محمد رسول اللہ قتل کنگین جنگین۔ واجہ جاگہ سرا مرچی وپسوک حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ سبزیں چادر پہ داتا واجہ وپتا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ارا پیغمبر علیہ الصلوۃ والسلام تمامی امانتانی بارا گو، ای پلانی چیزاں، ای پلانی چیزیں، ای پلانی امانتیں۔ سجیں چیزاں بدے، تئی ذمہ داری۔ و تو جب تک یہ چیزاں نہ دیا میا، یہ چیزاں بدے، فارغ کھاں، امانت خیانت مبی، نو پدا گڑا بیات۔ اے واجہ حضرت علی ڈیوٹی دا کہ تو سجیں امانتاں بدے مردمان۔ و منی جاگہ سرا این شپی ترا اچوڑا وسپگی واپس۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وپتا۔ چپ و چاگردا کافراں پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگا گھیرا کتا کہ انچو در کے فوراً جننی۔ عجیب شی۔ آ زمانگاں یک لوگے توکا کہ جنی آدم مان بی بی، آ لوگے دور کنگ بے انتہا معیوب برا سمجھگ بیت۔ بے انتہا برا کہ یک لوگے جنی آدم مان بی بی، آ لوگا دور کنگ سک خرابے۔ ای کافر اتاں واجہ جانی دشمن اتاں، واجہ کشگ و جنگا بیت کگن۔ دور نکو لوگا بلے۔ دیوار چپ و چاگرد اوشتاتگن کہ ہر نیمگ درب ما گرنی۔ دوری نکو بس۔ دوری نکو، پرچہ ایشانی آنی کرا بھی یا حرابیں کاریا۔ یہ معیوب سک کہ یک لوگے توکا جنی آدم بی بی گوں، آ لوگا مردی آدمی صبر چی دور بکن، یہ سکی برائیں کاری۔ سکی آخری درجہ اخلاقی۔ تو اے واسطہ بہرحال ایشان دور نکو۔ ابو جہل گوتی پارٹی گما، زہمانی گما، بالکل الرٹ تیاراں نشتگاں کہ کدی درکے واجہ جناں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید آیت نازل فرمائیں اور واجہ دعائے بھی تلقین کو، دعائے بھی گوش گوں۔ وقل رب ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، تو بگو اے منی رب، رب ادخلنی مدخل صدق، اے منی رب منا داخل بکاں، ما راستیں سر کنگیا۔ واخرجنی مخرج صدق، منا در بکاں راستیں در کنگیا۔ واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ چہ وتی بارگاہا، وتی نیمگا چی منا زور و طاقت ہم بدے، چہ وتی نیمگا چی منا مدد و کمک ہم بکن۔ تئی مدد تانی بھی محتاج ہوں، منا مدد ہم بکن، منا کمک ہم بکن۔ اے واجہ اللہ تعالی اے دعا ہم تلقین فرمائیں و آیات بھی نازل فرمائیں، تو ایشی راز بھی سجا گوشتنگو کہ تئی جنگ پروگرام بوتا، شپا ہم آواز پیدا۔ جبریل امین علیہ السلام ات واجہ را گوشتی۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام چنکی آک منزو لوگا چی درات، سورہ یاسین ابتدائی آیات ونتن، داں کہ فهم لا یبصرون تک۔ اے آیات واجہ ونتاں، اے آکانا شنگ و شنگ کو شانی سرا دور دا، واجہ شن دیما درات، شن میم نکو۔ واجہ جا چی لوگا چی درات، سیدھا حضرت ابوبکر صدیق لوگا۔ و ابوبکر صدیق سجے سامان گما تیاریں، اودا چی پشتی راہ چی سیدھا غار ثورا، ڈائریکٹ مدینہ بھی نشتن، غار ثورا چی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درہگ عجیب و غریبیں، چہ ڈائریکٹ مدینہ بشتے، شن پد گران کو تو ڈائریکٹ گتی۔ لیکن مدینہ تو سیدھا غار ثورا۔ غار ثور ات۔ عجیب و غریبیں تدبیر یا۔ ہزار کوشش باوجود شن گت نہ کت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدھا غار ثورا شو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور دپا کہ رستاں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عجیبیں رندا راہ عجیب و غریبیں کردار ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ لوگا چی درات کا حضرت ابوبکر عجب، عجب ہے حالاتم۔ فرمائنی روان روان بری ابوبکر صدیق واجہ دیما بی۔ پدا روان روان بری اچانک واجہ پشتا بی۔ پدا روان روان بری اچانک واجہ راستیں کشا بی۔ پدا روان روان اچانک واجہ چپیں کشا بی۔ واجہ فرما، ابوبکر چی کنگا ہے تو؟ بری دیما بے، بری آ دیما بے، بری دیما بے، چی بے قراری ہے ترا گتا؟ چونے ترا؟ چونے ترا تو چو بے وقت بے قرار ہے؟ اچھا، ہمراہ بھی کہیں؟ ابوبکر صدیق، پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ کرامانی توکا مستریں درجہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کروڑاں لعنت حقدار ہر ہما شخص کہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان ہم ہنی پلیتی زبان خاموش نبی۔ تبرہ کنا و ای طریقہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گم دشمنی اظہار، بدیں گپ، سبکیں گپ۔ آئی شان ءَ اللہ تعالی آئی چونے درجہ ای داتا۔ آسمان ءَ مشہور عتیق، زمین ءَ مشہور صدیق، مردمانی دلاں لئیق، محمد رسول اللہ رفیق۔ یار غار نبی ابوبکر صدیق، جان نثار نبی ابوبکر صدیق، تابعدار نبی ابوبکر صدیق و وفادار نبی ہم ابوبکر صدیق رضی اللہ عنہ، رضی اللہ تعالی عنہ۔ محب با اخلاص، صدیق با اختصاص، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ تو حضرت ابوبکر فرمائیت، من بری بری دیما بی، منی خیال گوشی دشمن دیما بی، من گوشیں گڑا تیر کہ ابوبکر صدیق سینہ بلگی تو بے بچے۔ بری ما خیال کئیں دشمن پشت و کائی تئی پیداکن۔ من پشتا بی موشی اگن تیری کے گڑا بجائے محمد رسول اللہ من ابو بکرا بلگی۔ بری بری من تئی راستے کشا بی من گوشی بلکہ دشمن اینی مگا جاگئی سرپتا۔ من گوشی اگن تیری کے بجائے تھرا من ابو بکر صدیقا بلگی۔ بری من چپیں نیمگا بی من محسوس کئیں گوشے ای کشا یکی سرپتا۔ من گوشی اگا ای نیمگا تیری کے زہمی کے گڑا حضرت ابو بکر سینہا بلگی، تئی جان حفاظت بی بی۔ واجہ فرمائیت کہ تئی بلکہ مقصد ہمیش کہ من جنگ بی بی تو بے بچے۔ واجہ فرمائیت تو ای وڑ کنگا بری بنی بری نیمگا بے، بر راستہ بے، بری پشتا بے۔ تئی بلکہ مقصد ہمیش کہ من تو جنگ بے، من بے بچی۔ حضرت ابو بکر فرمائے، واللہ، سوگند من ہما ذات ہے کہ آئی ترا برحق دین و اسلام و قرآن داتگ و راہ داتا۔ من ابو بکر پکا ہمی نیت من جنگ بی بی، لیکن تو بے بچے، محفوظ بے بے۔ چمیشا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فخر کتا حضرت ابو بکر سرا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہر وہدہ فرمائیتا کہ حضرت ابو بکر صدیق یک روچے و یک شپی من حضرت عمر پورے زندگی عبادتاں چی شتریں، پورے زندگی عبادتاں چی شتریں، یک روچے و یک شپی۔ پدا ہر وہدہ پدا ہمے واقعہ بیان کتگاں، پدا واجہ پدا ہمے گپ جتا کہ روچ ہما کہ آ روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بو، مردم پریشان اتاں، غمزدہ اتاں، چیزی مسلمان منافق مرتد بواں، اسلام بھی یلہ کو کہ پیغمبر وفات کتا، پیغمبر وفات کتا، دین بھی یلہ کو۔ لیکن ای زمانہ ہم آتکوں ابو بکر کرا، ابو بکر گو کہ ہر کجا مردمی زکات منکر ما یرا اسرا جہاد کئیں، آئی خلاف جنگ کئیں۔ تو حضرت عمر فرمائنی ما آتکوں آئی کرا کہ تو انو حالات سازگار نہیں، ہم بعضی مردم مرتد بوتا، کافر بنتا، چیزی مردمی زکات منکر، چیزی مردما اسلام یلہ داتا، چیزی مردم بدبختا مسلمہ بلائیں پارٹی بنائیں تا، پیغمبر عصمت مقابلہ اوشتاتا، نبوت دعویٰ کنگائیں۔ لہذا حالات ہچ رنگا سازگار نہیں، انو جنگ مکن۔ گوشی گپے گوما گو منا ڈائریکٹ گوشتی کہ تو اسلام ساری بلائیں دلی ارتے، نو بزدل بوتے مسلمانی بعد۔ اسلام ساری زمانہ جاہلیت بلائیں دلی ریو بہادر ریتے۔ اور نو اسلام آچی بعد مسلمانی بعد تو بزدل بنتے۔ واجہ فرمائے جہاد من کنگی، مکھیں ہم ہر کجا مردمیا پیغمبر علیہ الصلوۃ والسلام زمان ہا اگر ایک سادی داتا ایرات صدقہ و زکات، مرچی سادہ مدم بھی خلاف جنگ کئی۔ ہمیں سادہ بھی مدم آئی خلاف جنگ کئی۔ شی بہرحال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سوچ برکت حالات بھی سازگار بوتاں۔ آئی جنگ برکت بعض کافر مسلمان ہم بو و بعض فتنہ ہم ختم بو و حالات سازگار بوتاں۔ رندا ما سمجھے واقعی یہ گپ بالکل برحق و بجا بوتاں، ہمیں وٹ کنگی بوتاں مارا، منی سمجھنے آگا بوتاں۔ اے روچ منی پوری زندگی عبادتاں چہ ابوبکر شتریں۔ دومی ہما شپ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہوا، گو پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما ہجرتا غارے توکا گوازیں تو ای طریقہ واجہ ہم سفر بو، ہمراہ بو، ہم رکاب بو۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام گو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوما، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ لوگا چی دانکہ غارے ثورا۔ اے مردم انتظاراں کدی وعدہ درکے ما مقابلہ کنا جنن نے۔ صحب کے سر بیچاری دا کس نہیں۔ واجہ اے جاگہ حضرت علی وپتا۔ حضرت علی ارا گوشی واجہ کجیں؟ گوشی من نزانی۔ حضرت گوشی واجہ کجیں؟ گوشی من نزانی کواشتا۔ اچھا، یک مردمی کہ ایشان گوشی کہ بھئی شما ادا اوشتاتگے انتظارا کہ پیغمبر علیہ السلام درکے ما جننے، آ شمی دیما درتکا شتا دگی جاگہی۔ آ شمی دیما درتکا شتا۔ گوشی چون مئے دیما درتکا؟ ما دوشیگی نے دا اوشتاتگا، چون نے درتکا؟ در نیتکا۔ گوشی درتکا شتا۔ گوشی مئے سرا یا آک بھی ماریتکا۔ گوشی کجا آکی ماریتکا؟ سرا دست ما کو، سجنی سر آکا پر رہی۔ سجنی سر آکا پر رہی۔ وہی طریقہ اللہ تبارک و تعالی اینچو زہمانی توکا بھی پیغمبر علیہ السلام حفاظت فرمائیں، دیما درت شو۔ یہ وڑی کرامت بزرگانی سک باز ظاہر بوتگ۔ سک باز یہ وڑی کرامت ظاہر بوتگ۔ پیغمبرانی، ولیانی، عالمانی خلافا کہ ہر کجا مردم جنگ آتکا، بازیں کرامت یہ وڑی ظاہر بوتگ۔ کہ یک عالمے برحقے کہ واجہ جنگا اتکا مردم، تو چاری، جنوک چاری، اے 15 واجہ ہاں، واجہ کو ہمیشانی توکا۔ سجا یک رنگ یا گدے، مست دگہ مردم نہیں، یکی نہیں، بلے سجیں 15 مردم یا رنگ، ندان کیا بجی، پدا واپس درات شد۔ یہ جنگ نبی گو۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام خلاف وھدے کہ سازش کو، شنے جنگ قتل کنگے۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وھدے کہ جنگ یہودی اتکاں، تو ای طریقہ ہم اللہ تبارک و تعالی کانچی نظام بنائے، تیشن اشتباہ ترا دوگا عیسیٰ کیا را بجنا۔ شن وتی جندے مردم مارا جا تو کشت۔ اور اندا پدا ہمیں سمجھتے عیسیٰ علیہ السلام ما جتا۔ اشکو نا۔ ہمیں سمجھے کہ عیسیٰ علیہ السلام جتا، لیکن رندا اشتباہ تو کپتاں۔ عیسیٰ جتا، میں مردم کو جی، میں وتی مردم جتا، عیسیٰ کو جی، اشتباہ تا کپتاں۔ تو اے وڑیں کرامت اللہ تبارک و تعالی پہ ولی و نبیانی واسطہ ظاہر بوتگاں کہ آہاں پیغمبرانی خلافا یا ولی دوست اللہ خلافا وھدے کہ ای طریقہ دشمنی کتا، اللہ تعالی محفوظ کتا۔ اے رنگا یرا محفوظ کتا۔ ہم شکل و ہم صورت بنائیں تا یا یرا نظر بند کتا، دیما چی درات کشتا۔ تو پیغمبر علیہ السلام سورہ یاسین شریف ابتدائی آیات ونتاں و ای طریقہ آکانا دور دا، واجہ شن دیما درت بھی ہنم معلوم بھی نہ۔ ای طریقہ اللہ تبارک و تعالی ایک غیبی انتظام فرمائیت کہ گرگ نہ بوتے اچ رنگ اچ وڑا۔ بہرحال، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوں پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما غار دپا سر بو۔ غار دپا سر باں، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمائنی، وجہ مپتر، ماریں توکا صفائی کئیں، نو بیا توکا۔ ماریں بڑے توکا صفائی کئیں، جاگہ برابر کئیں، نو بیا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ رو، و جاگہ سجین صفا کن، گارے ہونڈاں سجیناں بندی کہ مارو للکی درمے، وتی چادرا جندے گا دری، ای کپی ای اونڈا ماں کن، کپی آ اونڈا ماں کن، تاکہ للکی چیزی بھی آ درمے مارا نقصان مدن۔ وہی طریقہ جاگہ ہسے ٹپ کن، برابر کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام لوٹائینی، واجہ کہتے ہیں گارے توکا استراحت فرمائیں۔ صحبے کہ سر بی مردم پاتکاں، ہاں بھئی پیغمبر ادا نہیں۔ یا ای جگہ حضرت علی وپتا، حضرت علی جست کنا، حضرت علی رضی اللہ عنہ فرمائنی کہ بھئی ما نزانی کجا شتا، ما صحیح نہ۔ اینو پریشان بن چون کنگی۔ ایک شر پدگیری کاراں کہ ماہریں، ٹھیں پدگیری کاراں۔ پدگیری کاراں، پدگیر اوشی پدا چاراں کن بریں درتکا کجا شتا۔ پٹان، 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 پدگیر چاراں کن، چاراں کن، پداں تاکہ گارے سورک ایک سر بی۔ و گوشی کہ ای پدانی توکا دو کسے پداں روگاں۔ یکی پد و ما زانگاؤں کہ یکی ابوبکر ہیں۔ دومی پدا ما نزانگاؤں کہ ہیں۔ بلے شمارا ہمے انچو گوشیں یا گپے کہ ہما پدے نشانی کہ مقام ابراہیم جو ایریں، ای ہما رنگیں گوشے پادی۔ مقام ابراہیم جو ہما قدم نشانی ایریں، ما ہمے محسوس کنگا اوں کہ ای قدم جو ادا کپانی ایشی پجی روانی، ای قدم چو ہما قدم رنگینی، ہما یہ وڑینی، ہما یہ وڑا من محسوس بوگا۔ اچھا، ہو، بالکل۔ یک کہ بہرحال ابوبکر صدیق، یہ واسطہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام اہل اولاداں چی۔ اور دا قدم ایریں حضرت اسماعیل علیہ السلام، ابراہیم علیہ السلام۔ تو یہ واسطہ ایشانی ذہانت بچار۔ گوستگیں زمانہ مردم سک ذہین بوتگ۔ حکیم و طبیباں مریض عید بوچتگاں گوشتا کہ ایشرا چی چی بیماری گوں۔ عید بوچتگاں گوشتا ایشی پلا مرض گوں، پلا مرض گوں۔ انچیں ذہانت کہ ابو سفیان اشتری لڈ پروشت، اشتری لڈ توکا یک مت نائی گڈگی مانا، نائی گڈگا را چارتی گوشی، ای اشتر انچیں اشتری کہ ای مدینہ چارتا، ای مدینہ والہانی اشتری بی۔ پرچا کہ ای جو مچیں، ای جو نائی گڈگی مدینہ گی۔ لہذا ای چہ ای قافلہ چما گوشی پیدا کی۔ انچو ذہانت اشانی، انچو تجربہ، انچو سمجھداری، انچو تیزیں مردم آتا۔ بہرحال قافلہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ابو بکر صدیق نے غار ثور توکا ات۔ مردم پٹان پٹان دا کہ اتکاں پیغمبر علیہ الصلوۃ والسلام بالکل غار دپا۔ غار دپا اتکاں، ابو بکر صدیق پریشان، واجہ مردم اتکاں ما گندگ بن۔ کمو کہ سر بکشاں ما گندگ بن۔ رب ذوالجلال ایشانی آہگا چی ساری اللہ تبارک و تعالی موکوے کدام آرا پابند کو کہ تو ادا انچو کدام بجان کہ غارے دپا کس محسوس مکن کہ دا مردم بی۔ اور ای طریقہ اے کہ مردم اتکاں ارادہ کو سرکشگے چرتی دا موکوی کدام مردمی بگوزی کدا کدام دور کن۔ اے مردم موکوی کدام نبی۔ تو موکوی کدام کہ است ظاہری ادا کس نہ شتا ادا۔ ادا کس نہیں۔ دومی اللہ تبارک و تعالی درچکے بھی رودینت۔ و درچکے دو جنگلی کپودرا پابند کو کہ بیائے جلدی ادا ایک کنے وتی کدوے توکا، تاکہ مردم پیدا کن، شانی ذہن سازی بی بی کہ ادا اگاں مردم بوتے گڑا کپودر ایک نہ کتگا۔ ای طریقہ اللہ تبارک و تعالی حکما ای دوئیں کپودر کاہاں ادا ایک کناں اور اے مردم کہ کاہاں ادا چاراں یا بریشانی نیت بی کہ ادا پد کے در وگاں ادا ضرور روگی۔ پد کے ادا روگا ہاں، ادا روگی چارگی، تقریباً ہم ادا بم مارا چارگی۔ تو بلے چیزی مردم انکار کو، شگو ادا کے رو، اچ روگی جاگہی؟ ادا مردم بشتی، مردمی روگے راہ نہیں ادا۔ مردمی روگے راہ نہیں ادا۔ اگاں ادا مردمی بشتیں، کم از کم مردمی روگے آثار بوتگتن۔ ادا کدوے توکا کپودرے ایک کنگ، ادا موکوی کدامے جال جنگ، ای سجا نشانیاں ای چیزے کہ ادا ہچ نہیں، ادا مردم نہ گوستا، مردم نہ شتا ادا۔ بہرحال، گویا کہ ای دوئیں کپودرانی کمالا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام حفاظت واسطہ بہر زو، موکوی کدام ہم، موکوی صرف ہمیں کمال صرف پیغمبر علیہ الصلوۃ والسلام حفاظت واسطہ ای کار داتا۔ دگہ ہچ کمال ہی نہیں۔ دگہ ہچ خاصیں کمال ہی نہیں۔ صرف یکیں کمال ہیں۔ ہمیشہ فرمائنا کہ ای اللہ تعالی کمزوری شے بیان کو قرآن شریف توکا کہ ای مردم کہ کافراں ایشانی پروگرام مثال موکوی کدامے، کمثل العنکبوت، ایش موکوی کدام پیما کمزور ہیں۔ ایشانی ساز، ایشانی جند ہچ مضبوطی عقیدہ ایشان مان نہیں۔ تو موکوی کدام، موکو را دگہ ہچ قوت نہیں، ہچ قدرت نہیں، خاصیت نہیں، سوائے کہ پیغمبر السلام حفاظت آیا کار داتا۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ما شمارا گپانی سر صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب بکن۔ دیما انشاءاللہ مزید تفصیلات بیان بی۔ وآخر دعوانا۔